اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نکیو تے بڑیو، السلام علیکم۔ شاد رہیو تے آباد رہیو۔ اج نا ولاگ، اج اساں جناب مغرابیاں نے شکار، مغرابیاں نی تلاش پر آئی رہے ہاں۔ کس طرح مرنیاں، کیا طریقہ کار ہوسی شکار نا، اور جائزہ لاساں اس جگہ، اس جگہ اپر آنے، اس پاسے تلا جا ایک بے شمار مغرابی ہے، جل ککڑیاں وی ہیں، لیکن مارنے نا طریقہ او تساں کی اتھے چلی کے دساں کیا کرنا، کس طرح نی کوئی اس نی پوزیشن بنانی پیسی۔ آؤ پھر چلنے آں اس تلا چ۔ لو جی جناب، اے تکو نا جی، بڑا پراسرار چشمہ جی، کیا بات ہے۔ تکو ادھر بالکل ہی مٹی مٹی ہے، لیکن اے تکو چشمہ نکل رہیا اور بڑا پانی اس نا مطلب ہے گہرا اور بڑا خوبصورت اور بڑا صاف ہے، صاف شفاف پانی۔ اے تکو نا جی، اے جا رہیا۔ لو جی، بڑا پراسرار چشمہ جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اے تکو نا، پانی بڑا صاف ہے اور گرم پانی ہے۔ یہ مچھی؟ نہ، نہ، مچھی نہیں، یہ کاغذ ہے۔ وہ کاغذ ہے یہ۔ میں ہاں سپل مچھی ہے، پر ایڈی قسمت کتھوں ساڑی۔ پراسرار چشمہ جی، باش۔ لو جی، چشمے نا پانی کس طرح بگنا پیا، تکو۔ لو جی، یہ بندے کسے فائر کیتا ہے، مغرابیاں جا رہیاں نے، تکو۔ اے مغرابی۔ او دڑل۔ او دوا فائر۔ میں ڈرانا ہی ہے نا۔ مرنیاں تو کوئی نہیں۔ اے تکو جی، اے تلا بڑا موزوں ہے مغرابیاں واسطے، ماشاءاللہ۔ اتھے مغرابی بے شمار ہے۔ فی الحال تو اڈری گئی، اس بھائی فائر کیتے نے۔ تے اساں وی ایک طریقہ انشاءاللہ کرنے آں۔ تے مچھی بھی بڑی ہے۔ ہاں جی، پانی جیڑا زیادہ مزید لیسی، دوئے مہینے چ، تریے چ، جال مارو، بڑی مچھی، ہر رنگ نی۔ ملی شلی۔ ملی شلی، ہاں۔ او جی، اے جناب، اے تلا ایتھے مغرابیاں اچھنیاں ن، نال ہی اے تکو قدرتی اے مورچہ بنیا۔ اے انہاں دواں پہاڑاں پر پتھراں نے وچ درمیان چ چھپنے نی جگہ، اتھے جناب بندہ چھپی جائے۔ تے اے جگہ چ اتھے چھپیا رہے، تے جیلے اس ایریے چ مغرابی اچھے، ایس ایریے چ تے مارے فیر دڑال کری کے مغرابیاں جناب پنج چھ ٹین۔ اے بڑا آٹومیٹک مورچہ بنیا ماشاءاللہ، تکو ہاں جی۔ واہ، کیا بات ہے۔ مغرابی نے شکارے واسطے بڑی موزوں جگہ جی، اتھے مغرابی ہے بھی ہے۔ فی الحال تے بندہ سامنے ہوئے تے پھر تے نسی جانی ہے نا۔ بندہ اگر نہ ہوئے تے پھر تے بندے نے ایہہ طریقہ کہ ہتھے چھپے رہو، صبر کرنا پینا، صبر نال بیٹھے رہو، گھنٹہ ڈیڑھ 2 گھنٹے۔ مغرابی اپنے آپ آپسی یا اتھے جناب کوئی خوراک باؤ، یا اتھے سٹو کوئی دانے شانے۔ کیوں جی؟ او ٹیسیں یرا کیا کرنا ہے؟ او اللہ دے بندیا، ٹیسیں کیا کرنا ہے؟ خطرناک رستہ، خطرناک۔ او اتھے دانے سٹے ہوئے ہیں۔ تے جناب عالی مغرابی اتھے ایسے دانے کھائے۔ تے اتھوں جناب عالی سدھا جناب اپنا شکار کرو۔ تے ایک فیرے نال مغرابی گئی نہیں کتھے، دو چار چھ دانے ٹیسن۔ جی ساڑی ٹیم نے ممبر جناب، او جناب چڑھے ہوئے نے۔ واہ جی واہ، بڑی جناب پر خطر جگہ جی، خطرہ جی خطرہ۔ او پہاڑے پہ چڑھے ہوئے نے۔ تے جناب مورچہ بڑا کاری نا ہے۔ او، او، اے کسے فیر، او ہو ہو، فیر کیتے تے مغرابی اڈ گئی ہے۔ اے جا رہیاں جی، اے جا رہیاں نے مغرابیاں نسی گئے۔ او ہو ہو ہو۔ اے مغرابی جا رہی ہے۔ ایہہ تے گل ہے۔ پھر مڑی اسن۔ گھنٹے ڈیڑھے بعد پھر مڑی اسن۔ وقتی اے نسی گئیاں۔ لو جی، بڑی پرسکون جگہ۔ اڈا لانچ، اے تکو۔ اڈا لانچ، پرسکون جگہ جی، پرسکون۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات ہے۔ بڑی کمال جگہ جی، شکار مغرابیاں دے واسطے، کیونکہ اے تکو اے تلاہ ٹائپ نا جگہ ہے، منگلا ڈیم جگہ ہے، لیکن یہ کہ پانی اتھا رکی گیا۔ اے پانی تقریباً مڑ واپس پانی چڑھنے تک، چوتھے مہینے تک وی سارا رہسی، سارا تلاہ رہسی۔ اے تھوڑا جہا گھٹیا، تلاہ گھٹ ہویا، حجم اس نا گھٹی گیا۔ تے مچھی وی بے شمار ہوسی اس نی، لوک جالاں نال پوڑنے، کنڈیاں نال پوڑسن۔ تے جناب شکار واسطے تے فی الحال جناب مگرابی، مگرابی نا شکار بہت اچھی تجویز پیش کیتی ہے انہاں نکیاں کی، اور بڑی بہترین ٹیکنیک ہے، لیکن یہ صبر کرنا پینا۔ کچھ گھنٹہ ڈیڑھ 2 گھنٹے تساں بالکل آرام نال سکون نال چھپی جاؤ، تے پھر جناب مگرابی آسی تے شکار کرو۔ لو جی، اے جناب تمبو لگے ہوئے نے، شکاری کوئی تھوڑے جہے آئے ہوئے نے۔ تے اے جناب منگلا ڈیم نا، تے اے بڑون ایریا ہے۔ او جڑی بنی نا، او اینا پئیاں سے اسی بڑون آخنے نے۔ چلا یار۔ اے اڈا لانچ۔ میں نا جی، وہ ادھر جل کے دیکھتے ہیں، پھر اتھے جا کے اس پوائنٹ فیل کر دسیں۔ سجا کھبا نزدیک پانی کونی ہے۔ مرغابیاں زیادہ پانی چاہنا۔ یہ اڈا لانچ ہے۔ صبر کر۔ کیا بات ہے جی، بہت پیارا ویو ہے جی۔ لوک سیر کرنے واسطے اس نے بڑا انجوائے کرنے ہیں جی۔ اس لے ساڑے علاقے چ اللہ دی مہربانی، بڑی سوہنی سینری ہے، اے ڈیم نی۔ تے اے جناب ساڑے اے دلپذیر نا گھر او آ۔ حکیم صاحب۔ ہاں جی۔ انجوائے تو واقعی بڑا کرنا۔ ہاں، بس۔ لو جی جناب، تکو ہیں کسا بندہ اپر چڑھ گیا۔ واہ، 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 واہ۔ خیر ہے جی، ٹھیک ٹھاک۔ واپس آ جا، واپس آ جا۔ خطرہ۔ او، بڑا پیارا ویو ہے جی، ماشاءاللہ، تکو نا یہ۔ ویسے یہ پوائنٹ فیل ہے۔ کیاں؟ کیونکہ اس نے نزدیک ترین پانی نہیں ہے۔ تو کیا کرساں؟ دیس کشمیر والے کی ہوشیاری آ گئی۔ بڑا، بڑا، بڑا۔ اڈا لانچ ہے جی، ماشاءاللہ، اتھوں تکو ہلا۔ بہت پیارا ویو ہے ماشاءاللہ۔ یہ زمیناں تھلے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات ہے، تکو کیڈی اونچائی پر۔ کیا بات ہے جی، نظارے۔ اس ویڈیو نے جناب اتھے انشاءاللہ ہن کلوزنگ کرساں۔ ایک ویڈیو ہور بنائی ہے، وہ مچھی نے متعلق ہے، لیکن وہ اتھے جائی کے تساں دساں بنائی کے بناساں ڈیپو وچ۔ یہ نویں ہے، نعمان بھی بناسی تے میں۔ لو جی، دیکھو کتنی اونچائی جگہ ہے۔ تے اج نا ولاگ اتھے ختم کرساں۔ تے اگلی ویڈیو جڑی ہے، وہ اس نے متعلق تانوں دساں گے کہ کیا بنانا، لیکن یہ مچھی نہیں بناساں، لیکن وہ اتھے جائی کے اس نی بناساں۔ تے لیکن اجے نا جناب اے تجویز کیتی سی کہ مغربیاں نا شکار، اس نے واسطے جگہ سلیکٹ ہو گئی ہے۔ تے ہو سکنا پچھلے ٹائم اچھاں یا کل اچھاں اتھے بیاں تے مغربیاں نا شکار کرساں، او وی ویڈیو بناساں۔ تے رہ ساڑے نال نال، او ویڈیو تکسو، بڑی دلچسپ ہوسی۔ ہیلو۔ ہاں، ہن ٹھیک ہے، زبردست۔ زبردست ہے۔ سجا کھبے ویو بھی کراؤ۔ علاقہ دسو جی۔ ویسے تے ملاں گلاوے لمن، اسی پتہ ملاں گلاوے لمنے آخنے، اس ملاں گلاوے لمن۔ تے ایک ٹیکری جی ہونی سی، اتھے مطلب پہاڑاں شہاڑاں چاری نہیں سن۔ یہ بن لانچنا ایڈا۔ بس۔ تے آؤ کہ جی، کروں ٹروں۔ کلا نہیں بناواں؟ اپنا، میری بنائی، حکیم صاحب نے ماڑی بےعزتی نہ کرائی۔ ہالا۔ کدھر رڑ نہیں نہ جاؤ۔ ساری عمر اتھے گزری ہے، ہن اتھے لمنے پہنچنے ساں، اتھے اس لمنے ماڑی زیادہ عمر گزری ہے۔ ہالا کیاں؟ یہ